السلام علیکم، میݙے وسیب دے وسدے لوگو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت دے نال ہوسو۔ موسم دی صورت حال تہاݙے سامݨے وے مارکا۔ ساݙی زندگی دے وچ پہلی دفعہ اتنا دھند، اتنا کوہیڑ تھیندی پئی ہے ساݙے علاقے۔ اور ڈی جی خان، ٻنے علاقے اُݙے تھیندی ہے پنجاب والے سائیڈ دے اُتے، لیکن اے پہاڑی علاقہ ہے، ݙیہدے پیو۔ اتھاں کݙاہیں اتنا کوہیڑ کائنا تھئی ہئی، اور تھیندی وی ہئی تاں ایویں ہک ادھ ݙینہوار تھیندی ہئی، بس نارمل جہیں، اوہی تھوڑے ٹائم تک۔ لیکن ہݨ مہینہ تھی ڳئے مسلسل کوہیڑ کھڑی ہے تھئی، بندے کوں بندہ نہیں ݙسدا۔ تے اللہ پاک رحمت کرے، اللہ پاک دے رنگ ہن سارے۔ تے سارے دوست جیڑھے نے کہ اپݨا احتیاط لازمی کریسو۔ تے مین روڈ دے اُتے رش ہوندے، پتہ نہیں لڳدا۔ لائٹاں اپݨیاں ٻالی رہ ویسو اپݨے گاݙیاں دیاں۔ پہلے تاں نکلو نہ، نکلو تاں کوئی مجبوری لازمی کم ہے تاں ول تساں ونڄو، تے ورنہ نہ نکلو۔ ہک تے ݙوجھا سردی وی زور شور دی ہے، تے ولا ایکسیڈنٹ دا ہی خطرہ تھیندے۔ تے ایں مہینے دے تہاکوں میں ڳالھ کراں دوستو، کافی لوگ ہن جیڑھے مزدور زیادہ تر اپݨی مزدوری کریندن، تازی مزدوری آلے، او مہینے کنے پریشان ہن، نہ انہاں دی مزدوری لڳدی پئی ہے تے نہ موسم صاف تھیندا پئے۔ ایں موسم دے وچ تساں ݙسو کیا کم تھیسی، کیا کاروبار تھیسی؟ چلو کاروباری بندے، بزنس مین بندے، انہیں دا مسئلہ کائے نہیں، مہینہ کھن انہیں دا کاروبار مٹھا چلے یا تیز چلے یا نہ ہی چلے۔ جیڑھا بندہ ہک مزدور ہے، تازی ݙیہاڑی کمندے، او مہینہ تھی ڳئے ایں موسم دے وچ، تے اوندے سسٹم کیویں چلدا پیا ہوسی دوستو، میکوں تساں ݙساؤ۔ میں کل گوشت دے کلو دا پتہ کیتے، 750 روپے فارمی کلو۔ ݙسو، اتنا مہنگائی تھی ڳئی ہے، لوگوں کوں پتہ وی کائنی۔ تے غریب لوگ شودے ٻہوں پریشان ہن ایندے وچ، کوہیڑے دے وچ، ایں موسم دے وچ۔ ہک مہینے کنے انہاں دی روزی روٹی والا حالات تہاݙے سامݨے ہن۔ اتنا مہنگائی، اتنا مہنگائی، اتنا مہنگائی ہے نا، امیر بندے کوں پتہ نہ لڳدا ہوسی۔ امیر بندے کوں میں چھوٹی جئی مثال ݙیندا، اتنا مہنگائی ہے نا جتنا اے کوہیڑ ݙیندے پیو۔ غریب واسطے ایندے کنے زیادہ مہنگائی ہے۔ غریب جیڑھلے بازار دے وچ کجھ گھنݨ ویندے نا، اونکوں ایویں کوہیڑ وانگر اندھارا نظردے۔ بھئی میں کیڑھے دکاندار کنے ونڄاں، کیڑھا میکوں ادھار ݙیسی؟ بہرحال دوستو، اپݨے نال آلے حق ہمسائیں دا خیال کریسو۔ اور سب توں پہلے اے میں چھوٹی جئی تہاݙے کنے گزارش کریساں کہ مدرسے دے وچ جیڑھے یتیم بچے یا اوور آل کجھ وی پڑھدے پئے ہوندن، مدرسے دے بچیں کوں ضرور ݙیکھ بھال کریسو، انہیں کوں کپڑے، جتی، انہیں دے کھاوݨ پیوݨ دا نظام۔ تو یار تساں اساں اپݨے ٻالیں دی حفاظت تاں کریندے ہیں، انہیں کوں آہدے ہیں سردی ہے، گرم کھاݨے کھاؤ، گرم کپڑے پاؤ، لیکن ہݨ ݙیکھ اے دلے ڈرائیور دی ݙیکھو، ایں ڈرائیوریں کوں پٹیندا آندا ہمی، کنجر دے کم ݙیکھو، او لائٹاں بند کیتی ودے۔ ݙسو ہݨ اے تے چھوٹا جیہاں روڈ ہے، اتھاں تے رش کائنی، اگر زیادہ رش ہوندا تاں نقصان تھیوے ہا۔ میکوں اتھائیں پتہ لڳے جیڑھلے اڳوں آئے۔ یار احتیاط کیتی کرو، لائٹاں ٻالیاں کرو۔ اے مارکا صورت حال ہے تہاݙے سامݨے۔ مارکیٹاں بند، کاروبار بند، نظام بند۔ جیڑھے ویلے لوگ نہیں آندا، دکاندار آ کنے کیا کریسن؟ خیر ہے، ٹھیک ہو؟ اے ݙیکھو اے۔ لوگ نکلدا نہیں ٻاہروں، دکاندار شودے آ کنے کیا کریسن؟ ٻیا سڄݨو ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو، اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے رہو، کمال کمال محبتاں۔ دوستو، میں آ ڳیوں، گپ شپ لئی رہسوں۔